تو بہت سو عرض کران کہ اگر تو اکس عام مسلمانس ونیو دپیوس ت کتن گنٹن چھ رب سنس عبادت کران 24 گنٹن مس تم سن جواب آس تور بہس پانس نماز پاران دپیوس پانس نماز کوتا گو دپ سہس گو اوڑ گنٹہ دپیوس امہ علاوہ چھ ث کان عبادت کران دپ نہ حض بی نہ حض کہین بہ کیا 8 گنٹہ آسان دکانس پہ گنٹس جورا گندان گنٹہ جورا ہاں فونس ست یا عیالس ست وغیرہ وغیرہ تو یت پٹھن چھ یہ اور ونا اس بہ ہسا چھس نماز پران اڑس گنٹس یہ میون عبادت ترو ساڑ ترو گنٹ چھ میون خالی چھ نس عام حالت چھس یہ ٹھیک مگر سوال چھ رب چھ فرمان وما خلقت الجن والانس الا ليعبدون یعنی امی مطلب گو ہے چانی زندگی ہند مطلب ہی نسا چھن کہین سوائے میون عبادت گو تیل چھ اس اڑس گنٹس کران عبادت ساڑن تروہن گنٹن کران زائے پت کوت وات آخرتس مز یل تت تولن یہ یہ سا گئی امس اڑ گنٹس عبادت یہ سا گئی ژوہن ساڑن تروہن گنٹن ہن ضرب دری تت کت لبو اس نجات یہ کانسیپٹ ان لوکن ہند بہ تہ عرض چھس کران یم یت علم دین کس بارس مز یا بروٹ چھن پکان یا حوصلہ افزائی چھن پنن بچن یا پنن قرابت دارن کران تکیاز تم چھ سوچان ات پر یہ نماز سہ گو اوڑ گنٹ ام سن سنبھلن ساڑ ترو گنٹ گھنس در بدر ون کیا گو امس حاصل سہ بنو تہ بہ دپ تہ یت پہ بہس کیلکولیٹڈ کت کر ژ پرکھ ات اڑس گنٹس نماز ساڑ ترو گنٹ گئی ثے در بدر کیا کر مگر یہ علم دین اس انسانس ہند ہو جواب دنس خاطر کر تیار فی الحال مے باسان یمو کور غور شوری طور یہ جواب پیش تو تکیاز یہ علم دین اس امس انسانس ونان اس لیعبدون لیعبدون ہسا چانی زندگی سر سے احاطہ کرا وی اس اکس ابو بکر سالفی مز طالب علم دوپن ہے اس ابن تیمیہ سن تعریف اس کرا اکثر عبادتس حض انہا اسم جامع لکل ما یحبہ اللہ ویرضا من الاقوال الظاہرة منہا والباطنہ من الاقوال والافعال الظاہرة منہا والباطنہ مے بی کو اس استاد ما سے سوال ترومت کہ اس کیا چھ یہ ڈیفینیشن ونا اس کیا ہکو نا ام ورائی تی کیا ونت مے تو اگر ام کھوت کا انسان ہے کیا ونت ونن بہرحال ام کھوت ونن چھ مشکل مگر تھوڑا ڈفرنٹ اگر اس سوچو ڈفرنٹ سوچنس دوران ووتس بہ یت اکس تعریفس پہ اس وما خلقت الجن والانس الا ليعبدون اس واضح کر اخ تعریف آئی بروٹ کن قضاء الحیات بکاملها وفق الشرع الالہی یعنی عبادت کیا گو یم چھ ہم تعریف کھت مختصر الفاظ بیچ شاید چھ یمن مز عام انسانس خاطر سمجھن اعتبار وسعت یعنی اس ربن فرمان اس کہ مے ہسا کرمو تہ پد صرف یمہ غرض خاطر کہ تہ کرو میون عبادت عام انسانس کیا پتہ عبادت کیا گو نماز سہ پران اس اڑس گنٹس گو اوڑ گنٹہ نماز مسل ختم ساڑ ترو گنٹہ اس پی تیل پرے اس کیا بن مگر اگر اس یہ تعریف نمو قضاء الحیات عبادت نسا گو نہ پانچ نماز سہ ہسا چھ عبادت اچ اک شکل یا اک شک عبادت ہسا گو قضاء الحیات یعنی زندگی گزارن زندگی گزارن بکامل ہا سو سری گو ات چھ اوڑ گنٹہ کیہ ات نماز نبرک ساڑ ترو گنٹہ تہ قضاء الحیات بکامل ہا وفق الشرع الالہی ون چھ امس زندگی گزارن گزارن چھ ساری مگر وفق الشرع الالہی یعنی اللہ تعالیٰ سند جواب ون پور اللہ تعالیٰ سند شریعت مطابق امیک مطلب گو اس ربن فرمو الا لیعبدون مطلب گو مے چھ یہ ساری زندگی گزارن اللہ تعالیٰ سند شریعت مطابق یل بہ یہ کر یل ساری زندگی تہ دائرس مز یہ پت کتن گنٹن آئی عبادت ژوہن یہ گو وما خلقت الجن والانس الا لیعبدون.